تو جناب رسول کریم صلی اللہ علیہ وسلم، وما كنت تتلو من قبله من كتاب ولا تخطه بيمينك۔ نہ چد و پیسر تو ونتت کتابی و نہ کہ نبشتت۔ نبیسگ ءِ واسطہ وانگی سوادی لازم ہے۔ چہ اے دوئیں چیزاں ترا ہچ پیمیں بہرے دیگ نہ بوتت، چیا کہ اگر اے پیم ببوتین تو مثلاً سیدنا ورقہ بن نوفل رضی اللہ عنہ پیما وانندہ بوتین۔ گڑا تئی قوم ءِ مردماں چاپ جا۔ ہاں واجہ۔ وانتگی، بلد، فلان۔ نہ وانگ ءِ زانت و نہ نویسگ۔ اگر چو بوتیں گڑا باطلانی قاصد و بیل و یاراں مردمانا تئی بابت ءَ شک و شبہ ءِ تہا دور دات۔ و انگہ گوشتش کہ کسے وانی تئی سر۔ بل هو آیات بینات، اے اللہ ءِ کلام، اے صاف و ثابتیں دلیل و نشانیاں۔ علم انت، حقیقت انت، تلپچ و تالانیں۔ و اے علم وقتی کہ دستا کپتگ انت اہل ایمانانی، گڑا ایمان واہنداں چے کرتا؟ وتی دلانی تہا نادینتگ انتش و ونتہ و یادش کرتگ۔ فی صدور الذین اوتوا العلم۔ ہمایاں کہ علم رستہ، ہمایانی سینگانی دلانی تہا محفوظ انت۔ ء تمام اللہ ءِ کلام ءِ آیتاں زاننت، آیتانی حکمتاں زاننت، حکمتانی برکتاں زاننت، سبباں زاننت، وجوہاتاں زاننت۔ چہ آیانی چیزے چیر نہیں۔ وما يجحد بآياتنا إلا الظالمون۔ و مئے آیتانا ہر کس و ناکس انکار نہ کن۔ آ کہ ایشانا نہ مننت کہ نہ چنیں چیزے نہیں، گڑا آ ظالم آ۔ تہاریانی تہا وتی بورانی تہا چیروک۔ اے نہ آ کرودگ یا شیشگیں تلار آئینی دیما پیداگ۔ ہنچیں جنگلی ءِ تہا وتا برنت و دور دینت کہ اودا گژنگیں تولگ و ہپتار و روباہ و تمامیں درندیانی پارٹی جمع انت۔ ہمے کرے کہ ساہداری دستش بکپی۔ گڑا اے ظالم ہمودا رو۔ و اعتراضش کو، لولا انزل علیہ آیہ، پرچہ اشی سرا معجزہ نازل؟ حالانکہ معجزہ کمی نہ، اللہ کلام یک آیت معجزہ ہے۔ قرآن علم دور کتاب ہے۔ قرآن ہما دور انسانانی رہنما و رہشونی کن کہ نوں اللہ رب العزت انسان را گیشتر عقلی و فکری ترقی داتا۔ نوں چہ اسباب و اوزارا پہ علم و پہ دانش و بصیرت و بصارت سفر کنگا ہے۔ و اے صورتحال تہا، اے پیمیں حالت و واقعاتانی تہا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان و گفتار وت معجزہ ہیں۔ قرآن کریم ءِ ہر یک آیت معجزہ ہے، حجت ہے۔ وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ وَادْعُوا مَنِ اسْتَطَعْتُم مِّن دُونِ اللَّهِ۔ دیگہ جائے فرمان۔ سورتے بیارے کہ قرآن ءِ وڑا بہ بی۔ پہ لفظ و پہ معنا و پہ حقیقت و مقصد درین قرآن ءِ پیما بہ بی، بیارے تنچینے۔ شما ہم انچیں انسان ہیں، محمد رسول اللہ ہم انچیں انسان ہیں۔ پدا ہم معجزہ اش لوٹے۔ قل انما الآیات عند اللہ۔ آیاں بگوش کہ اے معجزہ یعنی حکم و آیانی فیصلہ اللہ ءِ دستا اِنت۔ ما چی زانیں کہ معجزہ کدیں بیئے، ما ہم بے وسیں انسان۔ پیغمبر چہ وتا دگہ وس و دسترسی نہیں، آئی وس اللہ ءِ ذات اِنت۔ آ وتی عرض اللہ ءِ دربارا پیش کن، آئی عرض پدا ٹگلینگ نبی، پروشگ نبی۔ چونکہ سیدنا نوح علیہ السلام، رب لا تذر علی الارض من الکافرین دیارا۔ یا اللہ، نوں چہ ایشاں دگہ ہچ پیمیں لوگی، جاہی، ہنکینی، کسی۔ چیا کہ انک ان تذرهم یضلوا عبادک ولا یلدوا الا فاجرا کفارا۔ نسلی پدا ہنچین در کیت کہ پتا نہ منت، چکا نہ منت، نماسگا نہ منت، کڑاسگا نہ منت، ہمے پیما گوں رسول و پیغمبراں جنگ و دعوا کنوکانی یک دراجیں نسلے شو۔ آیتیں گڑا حجتیں۔ آیاتانی فیصلہ اللہ ءِ دستا اِنت، باقی من انما انا نذیر مبین۔ من یک ڈاہ دیوکے اوں چہ حقیقتاں، چہ ہما چیزاں کہ، چہ ہما تباہیاں، چہ ہما مصیبتاں کہ شمئے دیما اَنت، چہ ہما انجاماں کہ شما چہ وتی عملاں پہ وتا پیدا کنگا ئے، من شمارا ہمائی ڈاہ دیوک۔ باقی آ دگہ بچارے وتی خیرا، کجام راہ ڈاہ کہ شمارا دوست اِنت، نتیجہ ءَ گرت۔